بسم الله الرحمن الرحیم. سلاو رحمت برکت خدا لسروه به گلی باورمندین هیجا گلی مروفین برومت خوناس و خداناس دوی وی بزن بن کو دم چخا کهون دبه بلابه به زمان چخا درباست به بلابه به هنکتش تجار نوبون آخه تازبون آخه ونداناکن هر تم جوانن هر تم نونن و هرگاه و هر دائما جبون حضور و خوشیتی ریبازن و بنگهن قرآن و سنت جوانن گلی باورمندان تجار قرآن پیروز که ولنا به حکمی هرگاه و هر تمی جوانه و تازه جیان رسول خدا جی گوتنین رسول خدا جی عینه و سانه تشتی که رسول خدا گوتی علیه صلاة و سلام زمان چخوا که وند به بلابه به او هر تمی جوانی آخواه نوبون آخواه دپارزه کسی که ببیجه از باورمندم از مسلمانه که راستم دوی گوتنا خدا و جیان رسول خدا گوتنا رسول خدا جبون آخواه اساس بگیره و قبول بکه گر قبول نکه والله او دو گوتنا خدا دروکاره دروانده که گلی باورمندان رسول خدا علیه صلاة و سلام جبونا کسی دیوس چه ده بیجه دیوسی چوان معنی ده که او ده حقی وی دا چه ده بیجه دوی امرن گهداری بکن دا کو ام بزامن چخوا دیوسی تشتکی خرابه بله لسر ما گوتن فرزه ایدی قبول کرن آن کرن آوان گوتنان ایدی او نکاره میه پیورا ما گروه ما وظیفه ما او که ام حقیقت راستی بی نظمان انسانان هم که خوش بکن همجی به خرابیان بدنه ترساندن بتشتین باش بتشتین قج ام بدنه کیف خوش کرن بوانا بدنه دل شاد کرن و بخیرنا تشتین گنه تشتین خراب تشتین نبره تشتین نپاک جی دوی مروانا بترسینه دا که خوش وانا دور بکن خوش وانا محافظه بکن و بپارزن رسول خدا علیه صلاة و سلام جبونا الديوستية في شروعي في تعريفه ذكاء الديوس هو الذي لا يغار على أهله ديوس أوكو أوي للسر مالبات أخوة تحل نابه يعني معناه چیه گلی باورمندان میرکی گمالیوی آن قیزاوی آن دایکاوی آن خوشکاوی آن خالتاوی آن متو یعنی یه نیزینوی دما خرابی بکن خدا محافظه بکن تشتی فاحشتی بکن به تحل نبه به عاجز نبه آن تشتی کوان دبه نه بال خرابیه به بال تشتی نباش به بال تشتی کو مرو به تحل دبه کو غیرتا مرو به عاجز دبه کو قد غموانی نه به تحل نابن اف کسی ها دیوسن دیوستی گلک تشکی خرابه گلی مسلمانان و جو گناه مزنه مروفین کو غیرت وی هبه راضی نابه و قائل نابه کو جمالبات وی کسی کو خرابی بکه بدنگ ممینه آن به تحل نبه کسی کو اهل غیرت به اهل ایمان به پیوی تشتی راضی نابه لی مروفین دیوس کو تعبیره کی گل گرانه او به تحل نابن او به عاجز نابن ناین غیرته ناین ایمانه و رسول خدا علیه صلاة و سلام دربار دیوستی دا حدیثه کی گلک وات دار و گلک مانی دار تین زمان و دوی ام وی حدیث درباز جیانا خواه بکن و ام لسری بفکرن و ملحظه بکن قال النبي صلى الله عليه وسلم ثلاثة لا ينظر الله عز وجل إليهم يوم القيامة العق لوالديه والمرأة المترجلة والديوس حضرت پیغمبر علیه الصلاة والسلام دبیجه سه صنف انسان هنن خدای تعالی رجا قیامت بنیرین رحمت لونانره یعنی خدا جوان خیدیه خدا جوان عاجزه رب عالم جوان گلک به اوایکی نرند به اوایکی بغض لوان دنیره
و بنیرینا رحمت لوان تماشا ناکه جبرکو خدا خیدان دنه جبرکو خدا عاجز کرنه بینا خدا تن کرنه گلو او صنف کینن العاق لوالده اوی کو به امریا دی باب خود کن اوی اسیانیا دی باب خود کن اوی دی باب خود عاجز کن وانا تحل کن بله او کسی کو دی باب خود عاجز کن اسیانیا وان کن ده قنجیه دا یعنی باب و دایی که وان تشتی قنج ده بشته وان او جی به امریا وانا دکن دجبری وان درد کن دلی وان تایلن اسیانیا وان دکن وانا دشکینن و وانا غمگین دکن بلا اوه هاش خواه بترسن اوه ها نه دنیای دا نه آخرت دا رحتی نابینن یک جی والمرأة المترجلتو او جنا کو خواه تخته وکا میران خدای تعالی میران جدا چه کریه جنان جدا چه کریه دوی میر وکا میران بجین جین جی وکا جنان بجین او جنی کو خواه تخنه وکا میران آن ده حرکت خدا آن دو وگرتن خدا خدای تعالی روز قیامت بنیرین رحمت لوان حرمتان لوان بیرکان نانیرن خدا محافظه بکه خدا بپارزه او جنین کو خواه تخنه شکل میران دا آن خواه روی دکن آن خواه دنه نشانه میران فکر و رامان انسان خرا دکن مجی انسان تبلیغ دکن بلا بزان بن کو پیش رو جوان طاریه بلا شخا بترسن ارتیه اوی جوان را نامشه لارد بنا السبب به اخلاقی دناوا جواکی دا گلی باورمندان یک جی ود دیوس یک جوان صنفه که خدای تعالی روژا قیامت لوان نانره جوان عاجزه کسین دیوسن دیوس کی بین گلی باورمندان الذي لا يغار على اهله دیوس او کسی کو لسر مالبات آخواه نایت غیرته یعنی مالبات آوی تشتی خرابی دکن حاشا تشتی پیز دکن تشتی به اخلاقی دکن و بخوشی دزانه و دبینه لی بیت حل نابه آن جناوی آن خواوی آن خوشکاوی دناوا جواکی دا دلیزه و انسان بیانی یا بانجی دستی ویده گیرن به هورا گوونده دکن پیت حل نابه والله اوا دیوستیه گلی باورمندان کسین به غیرت کسین میر کسین کو اهل غیرت که مزن به تشتی نکاره قبول بکن لی مروفین به غیرت مروفین به رومت لوان گران نایتن خدای تعالی مجوان میرین کو اهل غیرتن برومتن قهرمانن تحمل آوان تشتی خراب را تنیه و بغیرتی قبول ناکن بری آن لقنجیه لخوشیتیه لمیرانیه لشرف و رومته خود تعالی ما جوان کسان بگرینه خود تعالی حفظ ما شر وان هر سه صنفان بکه انشاءالله وانا جی اصلاح بکه امانت خدا بن بمینند خیر و خوش